أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات على الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات على سيدنا الجليلة المخدومة المرحومة، روندی ولی مرحومة عن حق ميراث أبيها السيدة نساء العالمين۔ تساں شہر دا پاندا بازار دے وچ، تے کیتا مشکل نال عبور اے، میں صدق ونڄاں قم شہر کولوں، اڄاں بھیݨ میݙی محبوب۔ شالا اپݨے غم وچ بھیݨ دے بھرا دی، میرے ماما دے۔ مولا تہاݙیاں پریشانیاں دور فرماوے۔ تیری شام وچ وہی بیٹھی ہے، تہاݙے تے میں گناہگار تے راضی ہوندے۔ آوازاں دے۔ تساں شہر دا پاندا بازار دے وچ، تے کیتا مشکل نال عبور اے، میں صدق ونڄاں قم شہر کولوں، اڄاں بھیݨ میݙی ٻہوں دور اے۔ روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، ہے رات سیاہ نس لبھدا راہ، تے وچ سفراں دے مجبور اے، کرو آپ اندازہ اوندی غربت دا، تساں مرد تے ہو مزدور۔ چلو سیدہ دا سارے جو رو پئے، اسے بی بی the بند پڑھ چھوڑو۔ قدم چیندی اے پھر جھݨ پوندی۔ ممبر دی قسم اے، طوفان دا زور اے، رو رو کے آہدی اے، کوئی ہووے ہا ونڄ آکھے ہا، تے میݙے ویر امام رضا کوں، تیݙی بھیݨ مسافرہ حیا بھل ڳئی اے، اڄ ملک ایران دے راہ۔ مولا حسین بادشاہ، میں نہ محتاج۔ تیری شام وچ میں ٻیٹھی ہے، تہاݙے تے میں حقیر تے راضی ہوندے۔ تے پردہ دار عزت آلی میری ماواں تے بھیݨیں، مولا تہاݙے پردے سلامت رکھے۔ مولا تہاکوں شام دا زوار بݨاوے۔ جنازہ ہی، چلو میں فضائل نہیں پڑھدا۔ مسئلہ رات دی مجلس ہے۔ چلو، بھاویں ادھ رات کیوں نہ ہو ونڄے، اے مطمئن ہو کے ٻیٹھی ہے۔ ہتھ پکڑو، ہتھ پکڑو، پکڑو۔ لازمی بندہ آکھے تے بندہ اے میں حسین دا ذاکر ہاں، میݙی کوئی پہلی مجلس نہیں تھاں۔ میں تہاݙے مزاج ڄاݨداں، بڑے عظیم لوگ ہو۔ اے میں منت کرنا، اڳلے سال ہک نہیں، ݙو جنازے برآمد کرائے۔ ہک مرداں چ، ݙوجھا مستوراں چ۔ کرو سوال علی عباس، کیندا کیندا جنازہ؟ ہک بھیݨ دا، ݙوجھا بھرا دا۔ جیڑھی 1600 میل دا پندھ کر کے آئی ہے تے بھرا کوں زہر مل ڳئی۔ جیندیاں نہیں ملے، توڑے ٹر ونڄݨ توں بعد جنازے تاں رلے اٹھیسن۔ کائنات دے وچ ترے بھیݨیں کوں الفت ویراں دی کھا ڳئی۔ ݙو ڳلاں سݨو، ݙو مصائب دے ویݨ سݨاواں، طالب دعا۔ میں دعا کر کے ویندا پیا، ٻہوں لمبا سفر کیتا ہے۔ میݙا دا حکم ہے، حاضری لازمی ہے، وعدہ وفا ہو ڳئے۔ میں صدقے جاواں۔ پہلی بھیݨ، ترے بھیݨیں ایسیاں ہن، قبلہ سیداں دا اتفاق لازمی ہے۔ اگر اتفاق نہ کریسو، دشمن تہاݙے سر تے تلوار گھن کے پہنچ چکا ہے۔ میں تائید کرینداں سید زادے دی ڳل۔ مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ترے بھیݨیں آل محمد دے گھرانے چ ایسیاں ہن، جیندیاں محبتاں دی مثال نہیں ہو سڳدی۔ پہلی امام حسین دی بھیݨ۔ اے بھرا دی محبت اچ فنا ہئی۔ بابا سید صابر حسین شاہ یقیناً درجات بلند، او پڑھدے ہوندن، اتنی فنا ہئی بھرا دی محبت اچ۔ بھیݨ ہئی خیام، بھرا ہئی میدان۔ پتھر لڳیا حسین کوں، رت عالیہ دا لڑکا۔ بھرا میدان تے بھیݨ خیام، پتھر عالیہ۔ قرآن دی عزت دی قسم ہے، رت اڑے ہن، اے فنا ہے۔ محبت، مودت چھوٹے لفظ۔ ݙوجھی بھیݨ علی اکبر دی، جیکوں اکبر محمل توں لہایا۔ لاہندی آئی ہے تے بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے تے توں نہ رو، میں لتھی ویندی ہاں۔ اکبر بھیݨ دی ڳل یاد رکھے، محمل توں نہیں، تیری چڑھی ہوئی چن توں لتھی ویندی ہاں۔ چڑھی ہوئی چن توں بھیݨ پئی آہدی ہے، تیری چڑھی ہوئی چن توں لتھی ویندی ہاں۔ تے کتنا پیار کیتس، ملک الموت آخری ویلے مولا سجاد دے کول آیا۔ اے ملک الموت رکھے متھے تے ہتھ، مولا میݙا سلام۔ امام فرمائے، کیویں آئے؟ آہدے تیری بھیݨ کوں مارݨ آیا، رت ودھ ڳئی۔ فرمائے، پہلے کیڑھی جیندی ودی؟ او ستی پئی۔ ملک الموت اجازت لے کے بی بی دے کول آیا تے متھے تے ہتھ رکھ کے آہدے، بی بی میݙا سلام۔ اکھاں بند ہن، سلام آلے لفظ کناں تے ٻانہیں ودھا کے آہدی، اکبر ہے۔ اکبر نام ہے تاں اکبر دا، میں ونڈ کرنی ہے بھیݨیں دی محبت دی۔ اکبر نام ہے تاں اکبر دا نوکر ہاں۔ پر میں ڈھیر سارے نوکر ہن میݙے اکبر دے۔ سارے دعویدار ٻیٹھے ہیں نا، سارے دعویدار ٻیٹھے ہیں۔ مولا ساکوں نوکری قبول فرمائے، مولا ساݙے گناہ معاف فرمائے۔ ڈھیر سارے نوکر ہن۔ فرمائے، ہاں تاں میں وی نوکر۔ میں جے توں نوکر ہے نا، وت میݙے اکبر دے نوکر دا معیار ہے جو مت نہیں ہوندے۔ قرآن دی عزت دی قسم ہے، ملک الموت زمین تے جھڑکدی ہے۔ جگر تے ہتھ رکھ کے تے بی بی جے مت معیار ہے تے سب توں پہلا تے وݙا نوکر ہی میں ہاں۔ بی بی آکھے تیں کݙاں ماتم کیتا؟ فرمائے، میں اس ویلے ماتم کیتا جݙاں 9 لکھ نائی دا ودا، غریب پتر ودا ڳولیندا۔ ہر کوئی آہدے مارو، غریب آہدے نہ مارو، میں اکبر ودا ڳولیندا، میݙی دید مک ڳئی۔ اے ݙو بھیݨ۔ تیسری بھیݨ امام رضا دی، جیڑھی جنازے تے آئی ٻیٹھی ہئی۔ تابوت اتھائیں سی۔ کوشش کیتی کرو جو تابوت سید اٹھاوݨ۔ سید نہ ہوون، کوئی ہووے، مومن ہووے، کوشش کرو سید ہوون۔ اکھاں بند کر کے نا، ہک بھیݨ ہووے یا ݙو بھیݨیں ہوون، اے بھرا دا جنازہ اوکھا چھڑیندی ہن۔ لوگ آہدن، منت لاؤ، جنازہ چھوڑو، لوگ انتظار پئے کردن۔ بھیݨاں آہدن، جنازے دا وقت ہو ڳئی ہے۔ اوکھا چھڑیندی ہے جنازہ بھائی۔ تے جیندیاں 18 بھیݨیں۔ کیݙا سوہݨا جنازہ لڳدا پیا ہوسی امام رضا دا۔ 18 بھیݨیں وال کھول کے رل ڳئن سید، سیداں دا احترام کیتا کرو۔ ہک دن دا کیوں نہ ہووے، باپ دی حیثیت رکھدے، مولا فرمائے سید، میں صدقے جاواں۔ جݙاں ٹرے نا، میں صدقے جاواں، کمینے ݙسی بھئی، آرڈر لے کے چل۔ ٹرے نا، ودے کیتے جیویں حسین ودے کیتے ہن۔ نانے دی قبر تے، دادی دے، دادی۔ ودے کرݨ توں پہلے 18 بھیݨیں آسوں پاسوں کھڑی ہن۔ درمیان اچ کعبہ بݨ کے کھڑا ہے امام رضا علیہ السلام سید آقا۔ پہلے کھڑا ہئی، 18 بھیݨیں حل پا کے کھڑی ہن۔ کھڑا ہئی پھر ٻہہ رہی، ٻیٹھے تے پھر لیٹ ڳئے۔ جݙاں لیٹے، قرآن دی عزت دی قسم ہے، ایہا معصوم قم بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، کیا بݨی ہے؟ فرمایا، میݙو ݙیکھ میں کیویں لیٹا پیاں۔ آہدی، توں انج لیٹیں جیویں جنازے پئے ہوون۔ قرآن دی قسم ہے، ویݨ کر کے آہدے، میت سمجھ کے ویݨ کرو، میݙا جنازہ وطن تے نہیں آوݨا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ درد ہے امام رضا دے دل اندر۔ اے ݙکھے تاں ول اکھ وسدی ہے۔ جݙاں تیری اے اکھ وسے وت محمد دی دھی دا رومال آندے۔ تیرے آنسو چا کے شام نہیں ویندی، نجف نہیں ویندی، سدھی کربلا حسین دی قبر تے ویندی ہے۔ حسین قبر توں ٻاہر آ، ماں زخماں دا علاج گھنئی، او میݙا سوہݨا ٻچڑا۔ مولا حسین بادشاہ تک کہیں نہ پہنچا۔ چاکری واسطے نہیں، میݙے وس ہووے نا کہ بھلا سارے لوگ ملا۔ اے تہاݙے میݙے وس وچ نہیں۔ میں پہلے وی آہدا متاں والا لفظ استعمال نہ کیتا کرو، جو متاں رت ٻیٹھا روندا ہووے۔ یقیناً تہاݙے پاسے نہ رت ٻیٹھا روندا۔ فرق ہے توں پاݨی ٻیٹھا روندے، خون ٻیٹھا روندے۔ ݙوجھا فرق ہے توں سݨ کے ٻیٹھا روندے۔ کیویں منگدی رہی ہے چادر۔ ماں حسین دی راضی ہووے۔ بڑی وکھری محبت ہے معصوم قم نال۔ تے یاد رکھے، جݙاں بی بی ٹری نا، نو بھرا بی بی دے کٹھے ہن۔ قافلہ ہئی بی بی دے کٹھے۔ بھرا دی محبت دی ٹری ہے نا۔ تے قدم قدم تے مولا رضا کوں بھیݨ دی محبت یاد آندی ہے۔ پہاڑاں والے پاسے ویکھ کے آہدے، ناقہ مر ڳئی ہے تے میں غریب تے لٹ پئے ویسی۔ اوکھے سفر ہی کریندی پئی۔ تے ویر تینوں جیندا نہیں۔ اچھا، یاد رکھے، مظلوم ہے امام حسین، غریب الغرباء کیکوں آہدے؟ اے غریب او نہیں تہاݙے ساݙے جنہاں کول پیسے گھٹ ہوون، او غریب ہوندے۔ اے تہاݙے ساݙے والا غریب نہیں۔ غریب الغرباء اوکوں آکھا ویندا ہے جیڑھا پردیس وچ دفن ہووے۔ ہݨ کرو سوال، علی آباد وطن توں دور تاں امام حسین ہی دفن تھیا، مولا علی بھی تھیا۔ کیا او غریب الغرباء کوئی نہیں؟ فرق ہے، جݙاں امام حسین ستا ہے، سجو اکبر ہے، اصغر ہے، پتر بھرا کٹھے ستے پئن۔ اگر مولا علی ستا ہے، سجو کھبو ݙو نبی ہن، نبیاں دے درمیان ستا پئے۔ قرآن دی عزت دی قسم ہے، موسیٰ کاظم 14 توں وݙا مظلوم ہے، اوندے نال ہی پتر ستا پئے۔ میں صدقے جاواں، ایݙا وݙا مظلوم ہے امام رضا علیہ السلام، جیندے 18 بھرا ہن تے 18 بھیݨیں ہن۔ نہ کہیں بھیݨ دی قبر قبر امام رضا نال ہے۔ ہائے کر چھوڑ یار، ہائے کر چھوڑ۔ اے ݙکھے تاں اکھ وسدی ہے، ماں حسین دی راضی ہووے۔ نہ کہ بھرا دی قبر، بابا جی، امام رضا علیہ السلام دے نال ہے۔ امام رضا تے ہک بندے سوال کیتا، مولا میں تاں ہر ویلے آہدا غریباں دا غریب ہے، میں ویندا پیاں، زمانہ مقروض ہے تیݙا، زمانہ پیا کھاندے تیݙے در توں، جو کو طلب کرے تے فوراً توں پہلے مل ویندے۔ ستا تے عالم خواب وچ امام رضا دا عمامہ کھلے، ملاقات ہوئی، تیکوں کئیں آکھے جو میں امیر ہاں؟ زمانہ مقروض ہے۔ فرمایا، او کݙاں امیر ہوندے جیندی بھیݨ 1400 میل دا پندھ کر ڳیا ہے۔ بھرا جیندا نہ ملے، میݙی بھیݨ رل ڳئی، نہ کیلے پتھر آئے، نہ ناقہ مر ڳئی۔ میں صدقے جاواں، وداع کیتس، نانے دی قبر تے، نانا، میݙا سلام آکھیں۔ میں ٹرا وینداں۔ میݙیاں بھیݨیں دیاں پرتاں ہوندیاں۔ ماں دی قبر تے آیا، یعنی میݙے سلام ہووے۔ پھر دادے حسن دی قبر تے آیا نا، اتھ وداع چوکھا کیتس، دیر لڳی۔ ٻیٹھا ہے، قبر کوں ہاں نال لا کے، توں امیر ہیں، تیکوں زہر ملی ہے، ملسی میکوں زہر۔ پر تیݙی زہر تے میݙی زہر وچ بہت بڑا فرق ہے۔ ہݨ مزار پھٹ ڳئی، حسن امیر مزار توں ٻاہر آئے۔ ٻچڑے دے ڳل وچ ٻانہیں پا کے تے، بیٹا کیوں ودا روندیں؟ فرمایا، دادا، فرق بہت بڑا ہے، تیکوں زہر ملی ہے، تیݙے جگر دے ٹکڑے عالیہ دی بھیݨ ہتھاں تے جھلیندی رہی ہے۔ قاسم کوں چا کے ہاں تے سمائے، تیݙا حسن جیہاں، حسین جیہاں بھرا موجود ہے، غازی جیہاں بھرا موجود ہے۔ تیݙا میکوں زہر ملسی، میکوں سہارا ݙیوݨ والا کوئی نہ ہوسی۔ جݙاں میکوں زہر ملسی، 18 بھرا وطن تے واپس۔ اچھا، یاد رکھائے، بہت بڑی، شالا تہاݙے بھرا جیون۔ میں حسین دے ذاکر دی دعا ہے، شالا تہاݙے بھرا جیون۔ عالیہ بہت بڑی مظلوم ہے۔ اس ہک بھرا قتل ہوندا ݙٹھے۔ رضا دی بھیݨ نو بھرا ݙیہدی رہی ہے تے کسدے رہے۔ آہدی رہی ہے، نہ مارو، اڳے ہک کوں ودی روندی ہاں، شالا رضا جیندا مل پووے۔ نو بھرا اکھاں دے سامݨے کس ڳئے تے بی بی چپ کر کے ݙیکھ۔ نو بھرا کسدے رہے تے بھیݨ ݙیہدی رہی ہے۔ ایہ ڳل ہی کوئی نہیں۔ کلیندی اڳے ہک کوں ودی ہے تے پھر نو کس ڳئے۔ بس کوئی جیندی رہی ہوسی۔ ہیں؟ تاں خراسان والے پاسے منہ کر کے دی، رضا جیندی نہیں، میݙا جنازہ ودا ٹردے۔ میں صدقے جاواں، ابو سلط تے خصماں، قریبی صحابی امام دے۔ امام سݙے، ابو سلط میݙے قریب آ، میں پیا وینداں کمینے دے دربار۔ اے ابا، اگر میری ڳل نہیں سݨے نا، پھر میرے نال ٻولیں تے میرے نال کلام کرے۔ اگر ابا میرے سر تے ہووے، سمجھے غریب تے لٹ پئے ڳئی۔ 8 سال دا سن ہے جناب تقی مولا دا، جݙاں یتیم ہوئے۔ ابو سلط دے اکھاں نین کوں ساوݨ دے بدل ہن۔ ہک قدم چیندا ہے، قم آلے پاسے ݙیہدا ہے۔ رب ڄاݨے کیندے ناں تے ویݨ کریندا ہے۔ آہدے امام دا حکم ہے، میں دروازے تے ٻہنداں، اٹھینداں، بے چین ہاں۔ امام کیہو جیہاں ڳلاں کریندا ہے، ڳل اچ کپڑا ہووے تاں ٻولے، سر تے ہووے تاں نہ ٻولے، لٹ پئے ویسی۔ اے آہدے میں ٻیٹھا ہم، اچانک میں ݙٹھا ہے، میݙے امام دے قدم ٻہہ رہن۔ آہدے مر ونڄاں ہا، میں نہ ݙیکھاں، سر تے عبا ہئی، انگلیاں چ خون ہئی، اکھاں چ خون ہئی۔ قدم چیندے، پھر جھڑ پوندے، ہائے او میݙا اللہ، میݙی غربت۔ آواز آندے، میݙا اللہ، میݙیاں بھیݨیں دور ہن، میݙی امڑی دور ہے، میݙے سارے ویݨ کرو یار، سارے ویݨ کرو۔ ممبر دی قسم ہے، ابو سلط آہدے میں ݙٹھا ہے، قدم چیندا ہے، پھرجݨ پوندے۔ امام دا حکم ہے، میں نوکر ہم، نال ٹرݨا شروع کیتا، ارادہ کریندا ہامی صحابی